پاک بحریہ ءَ مزنیں کاروائی کتگ ءُ ہندوستانی آبدوز درگیتگ۔ I S P R ءِ رد ءَ ہندوستانی آبدوز 1 مارچ ءَ درگیجگ بوتگ ءُ گوستگیں 5 سالانی نیام ءَ چارمی بر ءَ ہندوستانی آبدوز پاکستانی زری سیمسر ءَ درگیجگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ روکپتی ملکاں مہلوک ءِ زرانی دزی کنگ مزنیں عیبے۔ راج ہما وہد ءَ تباہ باں، آدا چپراسی اکاؤنٹ ءَ ارب کلدار در کئے۔ روکپتی ملک اسلام ءِ بنیاد ءُ اصولانی سر ءَ کار گرگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پی ٹی I ءُ I am F ءِ ڈیل ءِ سبب ءَ ملک معاشی بحران ءِ آماچ ایں، ما پی ٹی I ءُ I am F ءِ ڈیل ءِ ہلاف ءَ در اتکگیں، ملک ءِ گیش بوتگیں گران بھائی ءُ بے روزگاری ءِ ہلاف ءَ زہرشانی کنگ ءَ ایں۔ نواز شریف لندن ءَ دیم دئیگ ءُ یک نااہلیں مردمے مہلوک ءِ سر ءَ مشگ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ سندھ ءِ مہلوک ءِ ہیال نہ داشتگ، دھاندلی ءَ ابید من ءَ عمرکوٹ ءَ لکھاں ووٹ رستگ۔ ما جہد کنگ ءَ ایں کہ عمرکوٹ ءِ مہلوک ءَ ہیلتھ کارڈ ءِ آسراتی دئیگ بہ بیت۔ اپوزیشن ءِ نیمگ ءَ تحریک عدم اعتماد ءِ سیاہگ تیار، تحریک ءِ سرا 80 ءَ گیش اپوزیشن باسکانی دستخط ءَ، اے باسکانی تہا پیپلز پارٹی، نون لیگ، جے یو ایف اے، اے این پی، بی این پی مینگل ءُ ایدگہ باسک ہوار اَنت۔ سیاہگ ءَ گوشگ بوتگ کہ قائد ایوان ءِ 20 سال ہلاس بوتگ، اے جاورانی تہا قائد ایوان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد پیش کنگ المی اِنت۔ نون لیگ ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ آرٹ، شکر ءُ لین ءِ نیاد ءَ 100 درسد گیشی کنگ بوتگ ءُ ملک ءِ راجدپتر ءَ چشیں گران بھائی ہچبر نہ بوتگ۔ تحریک عدم اعتماد گران بھائی ءَ جتگیں مہلوک ءِ واستہ ریلیف ثابت بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ کلبھوشن یادو ءِ دزگیری ءَ ثابت کتگ کہ ہندوستان پاکستان ءَ ناشرکاری کنائینگ ءَ اِنت۔ 3 سال پیسر ءَ کلبھوشن یادو پاکستان آرمی ءَ بلوچستان ءَ چہ دزگیر کتگ۔ کلبھوشن یادو بلوچستان ءُ کراچی ءِ ناشرکار ءِ ماسٹر مائنڈ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گچینکاری ءِ کوڈ آف کنڈکٹ ءِ سرا شنگ کتگیں آرڈیننس ءِ ہلاف ءَ الیکشن کمیشن ءَ دلگرانی درشان کتگ۔ الیکشن کمیشن ءَ پارلیمانی امور ءَ نمدی نبشتہ کتگ۔ الیکشن کمیشن ءَ وتی نمدی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار الیکشنز ایکٹ ءِ ترمیمی آرڈیننس ءِ ذریعہ ءَ بوتگ، ترمیم ءِ سرا دوبر چار ءُ بچار بہ کناں۔ اقوام متحدہ جنرل اسمبلی ءَ یوکرین ءِ سرا روس ءِ ارش ءِ ہلاف ءَ قرارداد منظور، پاکستان ءُ چین دیوان ءَ غیر حاضر بوتگ اَنت۔ روس ءُ یوکرین ءِ جنگ ءِ معاملہ ءِ سرا 40 سال ءَ پد اولی رند ءَ اقوام متحدہ جنرل اسمبلی دیوان برجم دارگ بوتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 19 نادراہ بیران بوتگ اَنت۔ کورونا وائرس ءِ سبب ءَ 768 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,237 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,11,754 ءَ سر بوتگ۔